حاجی نعیم رسولی هستم، رئیس اتحادیه خشت طلای شهر کابل. چند تن از زرگران ما که از مزار شریف طلا خریداری کرده بودند در عین پول انتقال میدادن به مزار شریف که در سالنگ شمالی در دوشاخ سارقین مسلح 5 نفر موتر را به سرقت میبرند و زرگرای ما به امارات اسلامی و استخبارات خبر میدن به پل خوندی که خوشبختانه امارات اسلامی موتر را پیدا میکنه و همین پیسه را از پیش دزدا میگیره به صاحبای اصلی پیسه میسپارند. محمد قادر هستم و ولد محمد اسلم باشنده ولایت کابل. وقتی زرگرای این پول برای بلخ شریف انتقال میداد، تیمورشاه برای ما احوال داد. بعد ما و محمد ولی در دنبال شدیم این پول از پیشان در سالنگ ما سرقت کردیم. 18,16,000 ریال است او 4,50,000 پیسې ایرو می باشد. زه عبدالولي شاولي زوی دغه پیسو اطلاع چې موږ ته راغله زرګرانو دي. ما حاجي قادر دا پټې کړې 18 لک او 14,000 ریالو او 4.5 لک روپۍ د ایرو او دغه پیسې موږ پټې کړي. مومن شاه مشهور به خانسین باشنده ولایت لوگر از پولهای سرقت شده که قادر، عبدالولی، تیمورشاه کرده بودند یک تعداد از پولها را ما نگه داشته کردیم. 18,16,000 ریال بود، 4,50,000 یورو که داری، 5,30,000 ریالش هم نگه داشته کردیم و 2,000 یورویش. علامه محمد هستم، مشهور به تیمورشاه از لوگر ولسوالی برک. این پیسه را که ما چی کردیم راپورش گرفتیم که از کابل به مزار انتقال میافت. ما به قادر گفتم یعنی پیسه را میبره. بشیر ولی شاولی زوی د لغمان اوسیدونکی او دغه پیسې د زرګرانو پیسې دغه حاجي قادر او عبدالولي غلا کړي وو او دغه پیسې انتقال کړي وو، جیب کړي وو. یو څه امانت یې ماته راکړي